السلام علیکم۔ منی واجہاں، شمارا بلوچاناں درساناں من سلام پیش کنیں۔ ما شما بلوچاں، بلوچ ءَ را یک غیرتے اللہ پاک ءَ داتا، صحیح نا؟ ہنوں پچارے اے بے غیرتیں بے پس ڈاکٹرے پچا کجام سلوک ءَ وتی جندے ماس، مئے ماس گہاراں پیش آیگا ایں۔ صحیح ایں؟ ہمے وجہ کہ مرچی ما شما بلوچ روچ پہ روچ مئے نام توار گار بوگا ایں۔ مارا چیا کہ مئے نام توار مئے جندے بے غیرتیں بلوچاں، بے غیرتیں، بے پسیں، بے نسلاں خراب کرتا، مئے نام توار گار بوگا ایں۔ من درساں چہ دستبندی کنی، اے بلوچ کجام کونے ءِ تہا ایں، مثلاً کجام ملک ءِ تہا ایں، مثلاً پنجگور بہ بی، چاہے تربت بہ بی، چاہے گوادر بہ بی، کجام علاقہ ءِ تہا ایں، اشرا درگیجے، اشرا دنیا ءِ تہا ہنچیں سبقے بدے کہ دگہ یک بلوچیں ڈاکٹرے مئے ماس گہاراں اے طریقہ ءَ پیش مئیت ایں۔ من شما درسیں براساں دستبندی کنی کہ مرچی اے ڈاکٹرے، ڈاکٹر ءِ مانا چیں؟ کہ ما مریضے کیت، آرا ہرچ وڑا پیش کیت ایں، آرا چیک بھی کنت۔ آ مرچی گوں مئے ماس گہاراں اے طریقہ کہ پیش آیگا ایں، گڑا مئے بلوچی شتا۔ من وتی درسیں بزرگ و نوجواناں درساں دزبندی کنی، ہرچ کونے ءِ تہا اے بلوچیں ڈاکٹریں، اشرا درگیجے و ایشرا الما اشرا ہنچیں تعلیمے بدے کہ دگہ یکے باندا رو اے وڑیں حرکتے مکن۔ کجام طریقہ ءَ اشرا ہنچو پکنی دنیا ءِ تہا کہ دگہ یک ڈاکٹرے و دگہ یک ماسٹرے، دگہ یک ملائے اے وڑیں حرکتے مکن، مئے ماس گہار و مئے گونڈو، مئے مدرسہ ءَ بہ بی، چاہے اسکولے بہ بی، اے وڑیں حرکت مہ بیتیں۔ اینوں بلوچ ءَ پچار کہ کجام حرکت ءَ گوں مئے ماس گہار ءَ پیش آیگا ایں۔ نخ نالتیں اے بلوچ ءَ، اے بلوچے نہ ایں، بے غیرتے۔ نخ نالتیں بے غیرت ءَ را کشی مرچی گوں مئے ماس گہاراں اے وڑا پیش آیگا ایں۔ من درسیں وتی بلوچیں براساں دزبندی کنی کہ کجام کونے آئیں، اشرا دنیا ءِ تہا ہما تعلیم ءَ اشرا برسی کہ تاکہ دگہ اے وڑیں بلوچے بے غیرت اے وڑیں کار مکن، تاکہ سر عام درائیں بلوچ بگندہ کہ بھئی اشرا اے وڑیں تعلیمے داتش۔ السلام علیکم گروپ ءِ سنگتاں، دگہ خیریں، طبیعت وشیں سنگتاں؟ اے ویڈیو ءَ گندت، اے ڈاکٹر نورا آواران ءَ نندی، اصل مشکے مردمے، بابو شرافی ناکو زک منی خیالا۔ او اے وجہ ایشی ڈاکٹرانی ہمے آوارانی یعنی گندت کارپداں، کارکردگیاں۔